सब्सक्राइब करें मेरे इस यूट्यूब चैनल को और दबा दें साथ में दिए गए बेल के आइकॉन को ईमान अफरोज इस्लामिक वीडियोस देखने के लिए। محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم الحمد لله وكفى وَالصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَى عِبَادِهِ الَّذِينَ اصْطَفَى خُصُوصًا عَلَى سيد ولد آدم وخاتم الأنبياء شمس الضحى بدر الدجى صاحب قاب قوسين أو أدنى سيدنا ومولانا ومأوانا وملجانا محمد وعلى آله وأصحابه أصحاب الوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأزلفت الجنة للمتقين غير بعيد آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا جی بلند درود پاک اللهم صل علی سیدنا و مولا آل سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلم علی الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا أنيس الغريبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا سيدي يا مولانا ومولى الثقلين حمد و صلاة بعد
معزز و محترم علماء ذوی الکرام ثنا خانہ نے رسول عربی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم وابستگان جامعہ اسلامیہ غوثیہ معززین علاقہ حضور دے غلاموں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. سالانہ سید الشہداء کانفرنس مرکزی دارالعلوم جامعہ اسلامیہ غوثیہ دے اندر انعقاد پذیر ہے. حضور غزالی زمان استاذ الاساتذہ راضی عصر شیخ الحدیث و تفسیر حضور قبلہ شیخ القرآن حضرت پیر سید محمد زبیر شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے دور مبارک تو لے کے آج تک دس محرم الحرام شریف نو ایک خوبصورت اور مرکزی کانفرنس انعقاد پذیر ہوندی ہے تے اس سلسلہ محبت نو آپ دی اولاد نے بڑے احسن انداز دے اندر جگر گوشہ حضور شیخ القرآن جانشین حضور غزالی زمان پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ پیر سید محمد ریاض الحسن شاہ صاحب زید شرفہو آپ نے بڑے پیارے انداز دنال اے سلسلہ چلایا ہوئے ملک پاکستان دے عظیم خطبا عظیم علماء اس سٹیج تے حاضریاں اور حاضری دی نیت نال آ کے اپنی محبت دی نیاز پیش کر دے نے. بہت بڑے بڑے علماء ہر دور دے اندر اور میرے تو قبل اہل سنت دی دنیا دے ایک عظیم اور شہباز خطیب کہ جنہاں نوں سنوارے آئے میرے حضور شیخ القرآن دی نگاہ نے شہباز خطابت سند الخطباء حضرت علامہ قبلہ محمد بشیر احمد سیالوی صاحب زید شرفہو آپ نے بڑے خوبصورت پائرائے دے اندر گفتگو فرمائیے. میرے تو بعد بھی خطابات دا سلسلہ یقیناً جاری رہنا ہے. آج کا دن شہ دلگیر کا دن ہے لوگو, آج کا دن شہ دلگیر کا دن ہے لوگو, مظہر آئے تطہیر کا دن ہے لوگو, آج کا دن شہ دلگیر کا دن ہے لوگو, مظہر آئے تطہیر کا دن ہے لوگو, اکبر و اصغر بے شیر کا دن ہے لوگو, آج کا دن میرے شبیر کا دن ہے لوگو.
کون شبیر وہ تین دنوں کا پیاسا شبیر کون شبیر محمد کا نواسا شبیر بڑیاں بڑیاں تبدیلیاں آئیاں کلچر بدلے ماحول بدلے دنیا دے منظر بدلے ذکر حسین نو روکن واسطے بڑے بڑے جتن کیتے گئے شرک و بدعت دے فتوے ناجائز ہومن دیاں تہمتاں مختلف حوالے نال مقصد ایک کہی کہ اس قوم دے دلان دے وچوں علی دے لال دا پیار اٹھ جائے لیکن اللہ دی عزت دی قسم رب دی دھرتی تے گھرانا ہی کے جنہ دا ذکر وقت دا محتاج نہیں اگر تو سنبول سو تو مہربانی ملے تے جڑا آج دی دہاڑی نہ بولے اس دی منت کوئی نہیں جڑا آج ہی نہ بولے اس دا اپنا نصیب گھر بن کے سوچے کہ خیر تا ہے بھئی میرے ہاتھ آج اکبر دے بابے نو سلام واسطے نہیں اٹھے خیر ہوئے تے آج ہی میری زبان نہیں بولی سبحان اللہ ماشاءاللہ دا ذکر اے ہاتھ گواہی دے سن اے زبانہ گواہی دے سن تے میں دعا کرے نا یا اللہ جڑا بولے اور کچھ نہیں تھا اللہ اسنو پنچن پاک دے در دی خیرات عطا فرما دے محفل دا ذوق بناؤ واتے گلے نہ کیتے کرو بھئی مولوی تھے بول دے نہیں تقریر نہیں سنے دے تو سا انٹرویو دی نیت نال نہ آؤ تقریر سنو رب دی دھرتی تے خاندان ہکے جنہاں دا ذکر وقت دا محتاج بولو وقت دا محتاج ماحول دا محتاج کلچر دا محتاج کسے نوے منظر یا تبدیلی دا محتاج وقت جیڑا ہی ہووے زمانہ جیڑا ہی ہووے کلچر دا روپ جیڑا ہی ہووے فتوے لگے انہاں دی محبت گھٹی نہیں الزامات لگے بم دھماکے ہوئے تو اس خاندان دا پیار اس قوم دے دلی چو گھٹیا نہیں قبلہ وقت گزردہ جا رہے ہیں میرے پیر دا ذکر ہور نکھردہ جا رہے ہیں کیوں حضرت میں جملہ دے رہے ہیں وہ جنہ دے سر تے رب ورفانا لکا ذکر اگدی چھان عطا فرماوے بولو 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 وہ جنہ دے نانو اللہ اذکرکم دا سایہ عطا فرماوے وہ جنہ دے گھار دی کم از کم محبت دا انعام کم از کم انعام میں وقت پہ آگا کم از کم انعام آج مور میں نہیں لگ گئی اے ہور چھکے سن انشاءاللہ جس خاندان دے پیار دا کم از کم انعام میں پھر بول رہا ہوں کم از کم انعام جنتے کم از کم انعام جس خاندان دے پیار دا جنتے مغفرتے ہیں اور میں نہیں کہہ رہا بلکہ امام راضی نے او مارو مشہور زمانہ روایت مم ماتا الا حب آل محمدین ماتا طائبہ ماتا مغفورہ ماتا بشرہ ملک الموت بالجنت امام راضی لکھے بھئی سائیاں فرمایا ہے کہ اس نو موت بعد ہی چاندی ہے اکبر دے بابے نال پیار کرن والے آ اللہ پرشتے نو آدھے اس نو موت دا پیغام بعد ہی جے میں جنت دا سارٹیفیکیٹ پہلے عطا کر اور مات شہیدہ قیامت دا دنوں سی اس دا نا شہیدہ نصافی چاہ جائے گا تو اس گھرانے دے ذکر نو کوئی مٹا سکتا
کیوں کب تک کوئی بھلائے گا صورت حسین کی کب تک رہے گی دل میں قدورت حسین کی او دشمن حسین تو بھی سنبھل ذرا ایک دن تجھے پڑے گی ضرورت حسین کی معلوم ہویا اس گھرانے دی محبت وقت دی ذکر وقت دا محتاج اس خاندان دا ذکر وقت دا محتاج نہیں قیامت دی ہو سی رب سونے ارشاد فرمایا وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ غَيْرَ بَعِيدٍ حضور دے وفاداراں واسطے رب جنت بنا کے سوار کے سجا کے اللہ فرمائے گا جاؤ جنت دے اندر اے سجی ہوئی جنت نے تساں دین نال وفا کیتی تساں مدینے والے نال وفا کیتی اے جنت انعام نے جاؤ توجہ جی موضوع شروع میرا موضوع ہے حضرت سیدنا علی اکبر پاک اللہ فرمائے گا اے سجی ہوئی جنت نے اے تہاڈی اے جاؤ جسے لے کرم تکن گے نا جنتی تے اہلے میں روایاتی چاہے کہ اہلے حشر تے جنتی مان کرن گے اللہ دی عطا تے ناز کرن گے جنت التک کے تے حشر والے انو آکھن گے اے اوہے نا مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے سارے اہلے میں شرطے مان کرے سن جنتی جنت دے جنتیاں دا مان جنت نتیجہ دے رہے ہیں جنتیاں دا مان نمازیاں نو جنت ملے گی نمازیاں دا مان بولو روزے داراں دا مان حضور دے وفاداراں دا مان جنت تے جنت دا مان کون ہے آو حدیث الموجم الکبیر امام طبرانی رحمت اللہ علیہ جس ویلے جنت دے دوزخ دا آپس دے اندر مقابلہ ہویا بڑی مشہور روایت پچھلے سال میں سنائیے توانو حدیث سنو خلاصہ جنت آکھا میں بہتر دوزخ آکھے نہیں میں تیرے تو بہتر تے رب نے فاوح اللہ الی الجنت اللہ نے وہی نازل فرمائی جنت کہ اے جنت پریشان ہون دی لوڑ کوئی نہیں اداس نہ ہو یا اللہ دوزخ پہ ایمان کریں دیئے بھئی فرعون حامان شداد بڑے بڑے دشمنان دین اس دوی چوسن امان پہ کریں دیئے رب سونے فرمایا جنت تینو مان چاہی دے گال کر تینو مان دینے آن گال کر پریشان کیوں ہیں حدیث لفظن فَأَوْحَ اللَّهُ إِلَى الْجَنَّتِ لَأُزَيِّنَنَّا رُکْنَيْكِ بِالْحَسَنِ وَالْحُسَيْنِ او کائنات دے ہر جنتی دمان جنت تے جنت دمان رب سونے فرمایا اصدنو علی دے لال عطا کرنگے اے جنت تو اونا دمان کی عطا کر جنت دمان علی دی جوڑی ترتیب سمجھو جنت دمان علی دے لال جنت دمان تو ساں اس تو ہی ہولے بولو جو توارا حق بن دیا اجدہ محرم ہے نا یار اچھا بولو اپنی موجودگی جو ثبوت دے ہو اللہ توانو آباد رکھے سلامت رہو جیڑے ٹور کے آئے ہو جیڑیاں جائز حاجتہ لے کے آئے ہو اللہ سلطان کربلا دا صدقہ سارے اندیاں حاجتہ پوری ہیں فرماوے اللہ ہر ہر قدم تے کروڑا برکتہ عطا فرماوے تے اللہ میرے شیخ تے اس آستانے نو اس ادارے نو اللہ دن دوگنی رات چوگنی ترقی عطا فرماوے جنت دمان علی دے لال تے آو ذرا تاریخ اسلام اجتکا علی دے ویڑے دمان کون ہے علی دمان کون ہے میرے سرکار مولا مرتضیٰ دے گھر حسنین تو بعد
ایک شہزادی اللہ نے عطا فرمائی ہے، ایک شہزادی اللہ نے عطا فرمائی ہے، تے قبلہ حضور عین مبارک دیون واسطے تے مولا علی نے اس سیدہ نو چایا ہویا ہے، حضرت مولا مرتضیٰ نے سیدہ نو چایا ہویا ہے، متھا چومیا، اکھیاں چومیا، حضور تشریف لے کے آئے، سرکار پوچھے علی اللہ بیٹی دیتی آ؟ جی یا رسول اللہ. توجہ یار توجہ، کائنات دے ہر جنتی دمان جنت، جنت دمان علی دے لال، علی دے ویڑے دمان تینوں دس رہا. حضور آئے فرمایا علی اللہ دھی دیتی آ؟ جی یا رسول اللہ. فرمایا علی نا کے رکھے آئی غریب نواز، اگے ایسا کوئی پہل کیتی ہے جو ہن پہل کر سا نہ جانے تو سا جانو؟ بولو بولو بولو، حضور اس دا نا ہی تسا رکھنا ہے. تو میرے سرکار نے سیدہ زہرا الویک کے فرمایا، فرمایا زہرا جی بابا، فرمایا علی نے چاہیا ہوئے اس بچی نو تا اے زین ابن، زین ابن اے جڑی بچی ہے اپنے باپ دی زینت ہے، اپنے باپ دا مان ہے، اپنے باپ دا مان ہے. زین ابن الف مخفف بن گیا زینب، زینب یعنی اپنے باپ دا مان. او کائنات تا ہر جنتی جنت تے مان کرے، تے جنت حسنین تے مان کرے، تے علی تے ویڑے دی رب نے زینت بنائیے، علی دا مان بنائے. او ذرا سوچ، حسن تے حسین دے ہون دے آ، جس نو اللہ نے علی دا مان بنائے او سیدہ زینب ہے. زینب اپنے باپ کی، اپنے والد کی زینت. سبحان اللہ، جس نال علی سج جائے، جس نال علی سج جائے اس سیدہ دے عالم کے ہوئے گا. وہ اس بات تے ایسا دیا کہ اسلام کا، اسلام کا سلجھا ہوا آئین ہے زینب، ایمان کا دستور کی تسکین ہے زینب، حیدر کے خد و خال کی تزئین ہے زینب، شبیر ہے قرآن تو یاسین ہے زینب، شبیر ہے قرآن تو یاسین ہے زینب، یہ گلشن عصمت کی وہ معصوم کلی ہے، تطہیر میں زہرا ہے تو تیور میں علی ہے. سیدہ زینب سلام اللہ علیہا، جس نو لوگ اکیلہ بنو حاشم آکھن، ملکہ شام آکھن، ملکہ جنت آکھن، ملکہ کونین آکھن، وہ جس زہرا دا کوئی ثانی نہیں، بزرگا نے اس نو ثانی زہرا آکھن. شریکت الحسنین آکھن سیدہ جنتیاں نمان جنت. گل یادے داد نہیں ملن لگی تا نہ توان لطف آمنا نہ میں، کوئی بول سو مہربانی، تھاری مہربانی. جنتیاں نمان جنت، جنت دمان علی دے لال، علی دے ویڑے دمان زینب. آؤ ذرا تاریخ اسلام تو پوچھ دے ہاں کہ زینب دمان کون ہے، سیدہ زینب دمان کون ہے. اللہ اللہ قربان جامع لوگو، آؤ تاریخ اسلام دے اندر میرے امام حسین بادشاہ دے گھر ایک لال پیدا ہویا ہے، مبارکہ دا سلسلہ شروع ہویا ہے، مبارکہ ہویاں نے پورے مدینے دے اندر لنگر تقسیم ہویا ہے، لنگر تقسیم ہویا ہے. میں قربان جاما جناب حضرت علی اکبر پاک دی ولادت ہوئی ہے میرے بادشاہ دے ویڑے دے اندر. سبحان جناب والا مدینے دے لوگ آئے نے مبارکہ دے من واسطے آئے نے، بہاراں ہی بہاراں نے، پر نور فضا آئے، پر کیف ہوا آئے، سارے لوگ مبارکہ دے من واسطے آئے نے، مبارکہ ہو رہیاں نے، لیکن میں جناب والا میرے بادشاہ حسین دیاں نگاواں قبلہ دروازے تے لگیاں ہویاں نے، حضرت لیلہ نے پوچھے آؤ حسین سارے مبارکہ دے رہے نے، سارے آ گئے نے، تو
تہانو کس دا انتظار ہے اچانک بوا کھڑ کے آ سیدہ طیبہ طاہرہ عالمہ عابدہ و فاضلہ کون این دی ملکہ شرم و حیا دی دیوی تیرے اور میرے پیر علی دی تطہیر دی مالکہ پاک بی بی بیٹی قبلہ سیدہ زینب آئیاں سیدہ زینب آئیاں نے میرے بادشاہ حسین دروازے تے ویکھ رہے نے کھلو گئے نے متھا چومے آو سیدہ نے سلام کیتا ہے آ گئی ہیں زینب جی آ گئیاں ان ویر دے مکھڑے ال ویکھیا فرمایا حسین اللہ نے لال عطا کیتا ہے اللہ نے پتر عطا کیتا ہے مبارک ہووی آپ نے مبارک قبول فرمائیے مسلمانوں اللہ جانے منظر کیسا ہوئے گا ہمشیر نے میرے مولا حسین تو علی اکبر نو لے آئے اللہ جانے کس انداز دے اندر او جی میں کاری قرآن نو غلاف دے اندر لپیٹ دے ان علی اکبر نو زینب نے چاہے چاہ کے کون اندی ملکہ نے سینے نال لایا اکھیاں چمیاں متھا چمیاں مبارک دیتی ہے فرمایا حسین لال تیرا ہے مبارک ہوئی اللہ نے ہم شکل مصطفیٰ پتر عطا فرمایا اچھا بولو سبحان اللہ پیار نال بولو سبحان اللہ چاہیا متھا چمیا میں علی اکبر پڑھ رہا متھا چمیا اکھیاں چمیاں روپ ویکھیا تے جڑا عربی دا جملہ سیدہ نے بولیا جڑے عربی جان دے او لطف لو عربی دا ورنہ ترجمہ کراں گا قبلہ توجہ سیدہ طیبہ آپ نے چایا علی اکبر پاک نو ہتھاں تے چایا اے قبلہ تے جڑا عربی دا جملہ پہلا جملہ سیدہ کائنات نے علی اکبر نو تک کے فرمایا یا زینبا یا علی جنت دمان علی دے لال علی دے ویڑے دمان زینب اے جملہ دے رہے ہیں اگے مرضی تے دی جناب والا سیدہ زینب نے جملہ عربی دا بولے آ فرمایا اے سونے چہرے والے آ سونے مکھڑے والے آ یا زینبا یا علی انت شبیہ بن نبی لم ادری ما قلت لك انت جدی ام ابی فرمایا اے میرے سونے لالا فرمایا او میرے سونے پترا اللہ نے مینوں زندگی دے اندر دو علی عطا فرمائے توجہ دو علی عطا فرمائیں دو علی عطا فرمائیں دو علی عطا فرمائیں توجہ فرمایا اے میرے لال اللہ نے مینو دو علی عطا فرمائیں ہک علی دا میں مانا تو جا تو علی میرا مان بن گیا آو حضور دے غلامو اولاد زہرانال پیار کرن والے ہو
اولاد علی دے نال پیار کرن والے ہو دس محرم الحرام دے اس اجتماع اور مرکزی کانفرنس دے اندر گلستان شیخ الحدیث دے اندر آن والے ہو عبادت سمجھ کے سنو سیدہ کائنات نے قبلہ جیڑا جملہ بولیا جملہ خدا دی قسم میں جس ویلے پڑھے مچل گیا ان ہتھاں تے جایا سبحان اللہ متھا چمیا فرمایا یا زینب زینبا یا علی انت شبیح بن نبی لم ادری ما قلت لکا انت جدی ام ابی کہ او سونے مکھڑے والے آو میں تینو کے آکھا یا زینب زینبا او تو زینب دا وی مان بن کے آیا زینب داوی مان بن کے آئے میں قربان جاواں تے اگلا جملہ فرمایا یا علی اوے میرے علی حضرت علی اکبر دنا علی فرما انت شبیح بن نبی تو میرے نانے دا ہم شکل ہے توجہ لم ادری ما قلت لکا میں اس آستانے دا نوکرا میں اس آستانے دا نمک خارا میں اتھے طالب علمی کیتی ہے اے ایناد ٹکڑا دی خیرات سن مچل جائے گا اور انشاءاللہ اگر سمجھ آ گئی کہ جناب والا دل چو آواز نکلے گی سیدہ فرمایا لم ادری ما قلت لکا او حسین دے لالا میں نو سمجھ نہیں آ رہی کہ میں تینو آکھا کیا سمجھ نہیں آ رہی تینوں کے آکھا وہ تیری شکل تک نہیں آ مصطفیٰ نظر آ دے تیرا نام لینی آ بابا علی جیڑا زینب دا ایمان بنے جیڑا زینب دا ایمان بنے او علی اکبر پاک لوگو مدینے دے لوگ مدینے دے لوگ آمینا بوا کھڑکا مینا فرما مینا حسین اکبر نو بار جاوا تصویر محمد دی زیارت کرنی ہے سبحان دی شباہت حضور دے نال ملدی جلدی ہوندی ہے قبلہ او علی اکبر ایک اور زاویے نال حضرت سلمان فارسی فرمانن کہ میں حضور دی بارگاہ وچ گیا حضرت مولا مرتضیٰ دی بارگاہ وچ گیا مسجد نبوی وچ آپ بیٹھے ہیں کون اکبر ایک اور زاویے نال سن حضرت مولا علی پاک بیٹھن تے آپ فرمانن صحابہ دی عادت آئی کہ علی ہوے یا تو بس تکے نے علی نو آن حضور جو فرمائے ان نظر و الی وجہ علی جی نے عبادت اے رولے رپے تاج اساں پاتے نہ کدلا اے ونڈارے اساں کر چھوڑے ورنہ او انہاں نال پیار کرنے ہیں او تشیر و شکرن حضرت سلمان فارسی فرمانن پوری مسجد تے حاضرین دیا نگاماں چہرہ علی تے کہ میرے مولا علی دے نال چھوٹا جیاں بچہ بیٹھے حسین تے علی دیاں نگاہاں حسین تے توجہ سارے پہ تے کہنے ہیں بھائی علی نو اللہ قربان جاما آپ فرمانن میں ویکھیا کہ میرے پیر علی دیاں نگاہاں حسین بادشاہ دے چہرے تے لگیاں ہوئیاں نے کافی دیر میں انتظار کردا رہیا واں میں ارب بالآخر
میں عرض کی تیئے سونے آن بادشاہ با اے پتری تُہا دائے دیرات تُہا دے کولوں دائے اچھا دیکھا تُسا کیوں دے دےو تے میرے بادشاہ علی نے جیڑا جملہ ارشاد فرمایا سن عربی دا جملہ حدیعہ پیش کر رہا ہوں سرکار علی فرمایا او سلمان میرے اسلام نو آمنا سمجھو فرمایا ان الحسین زخیرت آل محمد لیوم الم فرمایا وَسِرُّمْ مِنْ أَسْرَارِ اللَّهِ وَكَنُزُمْ مِنْ كُنُوزِ اللَّهِ فرمایا سلمان دنیا بھلے انو دست چھوڑ اے میرا کوئی عام لال نہیں اسا پوری آل رسول دا منافع زخیرہ بچت دنا حسین اللہ دے رازان دے وچوں ہک راز ہے حسین اللہ دے خزانیاں دے وچوں ہک خزانہ ہے اگلا جملہ دے رہا اگے تیری مرضی بولے یا نہ بولے فرمایا ہوبا امام مدارے امام متارین بے تمام نجرین و طہرون طاہرون متحرم من الطاہرین فرمایا اے میرا لال تارین دا امام اے آپ بھی پاک ہے اندھی پوری نسل نوی اللہ نے پاک بنا کا نور ہے جو علی کی روح کا چین ہے جو نبی کی آنکھوں کا نور ہے جو علی کی روح کا چین ہے وہ حسین ہے وہ حسین ہے وہ حسین ہے وہ حسین میرے واسطے دعا من ایمان خیرات ہے تے آج دی دیہاڑ چپ رامن دی نہیں اتن بار بار تاں آکھ رہے ہیں سیدہ نبو ہے تے بادشاہ من ذکر ہے خالی جھولی بنا موڑ بنے جچ دی نہیں وہ حسین ہے وہ حسین ہے یہ جملہ تُسا نال پڑھو لطف آ جائے گا حاضری لباؤ یار وہ حسین ہے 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 وہ حسین مچل کے وہ حسین ہے وہ حسین ہے وہ حسین کیونکہ اس میں نہایت راز نبوت کے چین کا یہ فیصلہ ہے فکر شہ مشرقین کا اسلام پر ہے ناز
تو تاریخ پڑھ کے دیکھ اسلام اصل میں ہے تخلص حسین کا وہ حسین ہے وہ حسین وہ حسین ہے وہ حسین ہے وہ حسین یا اللہ جڑے ہاتھ چاہ کے پڑھ دے پین انہاں دے ہتھاں نوں کسے دنیا دار دا محتاج نہ کرے اللہ سارے نوں حسین بادشاہ دے دردی خیرات عطا فرما وہ حسین ہے وہ حسین ہے وہ حسین وہ حسین پلو وہ حسین حسین ہے وہ حسین کیونکہ الحمد کلو وناس تئی قرآن حسین دے حق بچ شیطان یزید دے حق بچ سئی رحمان حسین دے حق بچ تے مونال زبان دا حق نہ کھس اے زبان حسین دے حق وچ ہے کائنات دا ہر ہک غیرت مند انسان حسین دے حق وچ ہے وہ حسین ہے وہ پلو وہ حسین ہے وہ حسین وہ حسین واو حسین واو وہ حسین ہے وہ بستے رہو یار اللہ آباد رکھے اللہ حسین دے در دی خیرات عطا فرمائے آپ پتہ لگے اسا حضور شاہ الحدیث دے باغ وچ بیٹھے ہاں پالو وہ حسین ہے وہ ہے وہ حسین ہمیں جو ظلمہ کی کربلا وچ تھی انتہا گئی حسین چپے ہمیں جو گلشن دا رنگ سارا خزاں اڑا گئی حسین چپے ہمیں جو اکبر جوان بچڑے دی لاش آ گئی حسین چپے ہمیں جو اصغر جہشیر خارا تے پیاس چھا گئی حسین چپے ہاں چپ دا پرچا تے چپ دے اندر حسین چپ تھی کریں دا رہ گئے سوال سن کے یزیدیاں دے جواب نیزے تے دیں دا رہ گئے وہ حسین ہے وہ حسین وہ حسین مسجد نبوی حضرت سلمان مولا علی پہ تکینن حسین نو حضرت سلمان عرض کیتی غریب نواز پوتری تو ہاڈے روز دے دیو تے ہن کیوں کائنات دے بادشاہ علی فرمائے سلمان اس عام بچہ نہ سمجھ ذخیرت والے محمد میرا حسین اولاد زہرا دا ذخیرہ ہے منافع یعنی تساں ساڈی محبت تے مان کریں دے ہو فرمایا ساڈا سارا خاندان میرے اسلال حسین تے مان کردا اور فرمایا وَسِرٌّ مِّنْ أَسْرَارِ اللَّهِ
اللہ دے خزانے دے وچوں ایک خزانے دا نام حسین ہے وکنزم من کنوز اللہ اللہ دے رازاں دے وچوں ایک راز دا نام حسین ہے فرمایا ہو با امام جملہ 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 ظاہر نہ ہوے ہو با امام الدارین فرمایا اے دارین دا امام ہے بے تمام نجرین جدو تک اللہ دی بادشاہی اے زمین سلامت ہے فرمایا ہر امام دا وقت مقرر ہے لیکن اے میرا لال ہے جڑا دارین کا سلطان حسین ابن علی ہے اور فرمایا وطہرون طاہرون مطہرون من الطاہرین میرے چیز کی اوقات نہیں کہ میں ترجمہ صحیح کر سکا وطہرون طاہرون مطہرون یہ خود طہارت طاہرون پاک کرن والے مطہرون جنہوں نگاہ مصطفیٰ نے پاک کیتا ہے منت طاہرین فرمایا اے اس دی آل ہے جس دا ابا ہی پاک جس دی اما زہرا ہے اے حضرت علی پاک منت طاہرین اور اگلا جڑا میں خلاصہ دینا چاہنا قبلہ زمانہ ویکھے علی نو وہ جس نو صحابہ ویکھن اس نو علی آدن تے جس نو علی ویکھے ہولے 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 بولو وہ جس نو زمانہ ویکھے اس نو علی آدن تے جس نو علی ویکھے اس نو تے میں قربان نہ جاواں او جس نو سیداں دے بوئے ویڑے دے اندر آ کے او جس نو حسین ویکھدا رہے ویکھدا رہے او اس نو علی اکبر اللہ اکبر حضرت علی اکبر پاک حضرت علی اکبر پاک زلفاں حضور دیاں زلفاں جیسیاں اکھیاں حضور دی پاک اکھیاں جیسیاں اللہ دی دھرتی تے نبی پاک نو اللہ نے بے مثل و بے مثال بنایا ہے انجیں گالے کوئی نہیں آکھ سکدا کہ میری شکل نبی جیسی رب دی زمین تے دو ہستیاں اے جین جنہ نو صحابہ آدے ہیں حسن تے حسین نو ملاؤ ہا اچھا چل گل یاد آگئی ہے گل بڑی مزے دینے امام حسین پاک دی عمر 6 سال انہیں دو منو ملاؤ تو تصویر مصطفیٰ بن گئی ہے گل یاد آئی ہے 6 سال عمرے گھروں باہر گئے تے جناب ٹھیک ہے جی سنیں میں نیاز مند ہوں جی سبحان اللہ 6 سال عمرے میں حضرت علی اکبر ہی پڑھ رہا ہوں پونا گھنٹہ ہو گیا جی منقبت ہی سنا سا انشاءاللہ میں انشاءاللہ میں بسم اللہ سنا سا 6 سال عمر مبارک ہے حضرت امام پاک دی باہر گئے کافی دیر گزر گئی ہے مڑے نہیں سیدہ نے فرمایا حسن تیرا ویر نہیں مڑے آوان سادا ٹھوٹا امام حسن مجتبہ بھائی نو ڈھونڈن واسطے گئے نور الابصار دی روایت ڈھونڈن واسطے گئے تے مدینے دیاں گلیاں ڈڈینیاں آپ نظر نہیں آئے تے ہک مدینے دے بازار تو باہر ہک ہرن نال ملاقات ہوئیے امام حسن دی آپ دی عمر 7 یا 7.5 سال تے علی دلالن
ہرن مخاطب کر کے آ جائے او ہرن میرا ویر حسین ویکھے آئی یہ سمجھتے ہیں بولیاں سب کی یہی بھرتے ہیں جھولیاں سب کی وہ جنہاں دے اکھیاں دے ہنجواں نو روکن واسطے ہرنیاں اپنے بچے پیش کیتے ہیں انہاں نال ہرنیاں بولن کوئی وکھری گل تے کوئی نہیں جنہاں دے بوئے دے نوکراں دے نوکراں دے نوکراں دا نا عبد القادر جیلانی ہے انہاں دے تے نوکر مردے زندہ کر دینے نا اچاک ذرا سبحان اللہ اللہ اکبر کبیرہ توجہ ہرن بول پوچھ دین ہرن بول پہ آئے اپنی بولی دے اندر تے علی دے چند نو آکھے اس بادشاہ ہاں اے فلانا یہودی اے سالے انہاں نا اے اے اس دا گھر ہے تے توارے ویر نو پکڑس او بے اولادے تے ایک دوجہ نال میاں بی بی گال پہ کرے نیان بھائی لال تا بڑا سونا ہے چلو کوئی آ گیا تا دے دی ساں نہیں تام اپنے گھاری رکھ دے ہیں توجہ یار منظر ذہنی چانو امام حسن مجتبہ گین اس یہودی تا بوہ کھڑکایا نے بڑے جلال دینا بوہ کھڑکایا نے فرمایا سالے یہودی بارا انہوں میاں بی بی حسین بادشاہ شہزادے نو اتیار پہ کرنے کدے متھا جمنے کدے اکھیاں جمنے ہیں یہودی پتہ کوئی نہیں ہے کون ہے لیکن سید سونے جو ہونے نیا اچاک نظر سبحان اللہ تیاری پہ کرا کے وہ متھا چندن بلاما گھنن ایدو بو ہے تے دستک ہوئی ہے بڑے ٹھوکر تے جلال نال امام آواز آئیے او سالے یہودی بارا یہودی ہے امیر آدمی اکثر مدینے دے لوگ اس دے مقروض ہیں تو انسان بیوی نو آدھے لگ دے کوئی وارث آگئے اس دیتے ہیں بھئی اگر کوئی ڈاڈا ہویا تو دے دی سا نہیں تو نہ دیں دے جو پیسے والا بندہ آئی بار آئے تکینے تو تک دے ہی رہ گئے تک دے ہی رہ گئے تو آپ فرمائے توجہ توجہ اے جنہیں نے دل لیچ حسین وستے جملہ ہونا واسطے جیڑے سوچا نہ آئے ہونا انہیں نال گالی کوئی نہیں اے ہی ہو تکینے پہ ہے جو میرے بادشاہ فرمائے کچھ ہی میرا ویر حسین بار کٹ علی والے تیور تکائن نا تے پہلا جملہ بولے میرا ویر واپس کرے نا یا میں دسا اپنے باب علی نو وہ ان حیران ہو کے آدھے بھی تیرا بابا کہہ کرے سی ان سات سال دا بچہ یار لیکن پتر خیبر شکند ہے ہاں لعاب مصطفیٰ دی چوسی ہے سے ہاں امام حسن امامت دا بادشاہ آپ فرمائے میں دسا نا باب علی نو کہ اس دی ہو گئی تلوار بے نیام تیری ہی کا اولاد کیا تیری نسلہ برباد ہو جان گیا دوجہ جملہ آپ نے فرمائے میرا ویر واپس کرنا ہی یا میں دسا اپنی اممہ زہران ہوں اس اگے اوکے کرے سی اکے انہ دی تطہیر آلی چادر آلے اگر ہاتھ اٹھ پہنا تو تقدیران بدل ویسنیا اسے طرح دو ترہ جملے آپ نے بولن نا تو او اپنی بیوی نو بلا کے گھننا ہے او یہودی اکے کرما علی آ تک سارے مدینے نو کدے میرے سامنے بولتا تک کئی آکے نہیں آکے ویک میری بیستی کرنا لاغے انہوں بیوی باہر آئیے امام حسن مجتبان انہوں اللہ کے اندر گھن گئے الغرض امام حسین بادشاہ نو بارو لے کے دو ملالہ نو کٹھا کی تنے تے اللہ اللہ قربان جاواں کسے ویلے ایک نو ویکھ دینے کسے ویلے دوجہ شہزادے نو ویکھ دینے او یہودی آکھ دا ایک قدمہ تے گر گیا مافیاں منگل لگ گیا آکھے آکھن لگا او بادشاہ ماں دی اولادو بڑے سونے ہو بڑے سونے ہو بی بی نو آکھ دا اے اکے چان دا ہک ٹکڑا ویکھے آوے ہون چان مکمل ہو گیا
ਮੈਂ ਗੱਲ ਉੱਚਾ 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 ਅੱਲਾ ਦੀ ਧਰਤੀ ਤੇ ਕੋਈ ਹਜ਼ੂਰ ਦੀ ਮਿਸਲ ਬੋਲੋ ਹਜ਼ੂਰ ਦੀ ਮਿਸਲ ਲੇਕਿਨ ਇਹ ਦੋ ਲਾਲ ਸਹਾਬਾ ਆਖਦੇ ਸੀਨੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਸਿਰ ਤੱਕ ਇਮਾਮ ਹਸਨ ਮੁਸਤਫਾ ਨੇ ਤੇ ਜਨਾਬੇ ਵਾਲੋ ਸੀਨੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਕਦਮਾਂ ਤੱਕ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਮੁਸ਼ਾਬੇ ਤੇ ਯਾਨੀ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਨੂੰ ਮਿਲਾਓ ਤਸਵੀਰ ਮੁਹੰਮਦ ਬਣਦੀ ਏ ਅੱਲਾ ਨੇ ਹੁਸੈਨ ਦੇ ਘਰ ਇੱਕ ਲਾਲ ਅਤਾ ਕੀਤਾ ਏ ਜਿਹੜਾ ਸਿਰ ਤੇ ਵਾਲਾ ਤੋਂ ਲੈ ਕੇ ਪੈਰਾਂ ਦੇ ਨਾਖਨਾ ਤੱਕ ਕੱਲਾ ਹਮ ਸ਼ਕਲੇ ਮੁਸਤਫਾ ਵਾਲਾ ਹੁਣ ਉਹ ਕਸੀਦਾ ਸੁਣੋ ਜਿਸ ਕਸੀਦੇ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਹੈ ਇਹ ਮੈਂ ਲਿਖਿਆ ਨਵਾਂ ਕਸੀਦਾ ਸੰਗੀਆਂ ਪਸੰਦ ਆ ਗਏ ਯੂਥ ਵਾਲੇ ਸੰਗੀਆਂ ਨੂੰ ਹੋਰ ਜਿਹੜੇ ਲੰਗਰ ਸ਼ਰੀਫ ਗਏ ਹਨ ਅਤੇ ਮੈਂ ਪਿਆ ਪੇਸ਼ ਕਰੇ ਨਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਅਕਬਰ ਪਾਕ ਦੀ ਸ਼ਾਨ ਤਸਵੀਰ ਮੁਸਤਫਾ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਅੱਖੀਆਂ ਦੀ ਠੰਡਕ ਹੈ ਰੂਪ ਵੇਖੋ ਤਾਂ ਮੁਸਤਫਾ ਵਾਲਾ ਜਲਾਲ ਵੇਖੋ ਤਾਂ ਮੁਰਤਜ਼ਾ ਵਾਲਾ ਉਹ ਅਲੀ ਅਕਬਰ ਉਹ ਅਲੀ ਅਕਬਰ ਅਜਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅਸਲ ਤਕਰੀਰ ਸੁਣਾਵਣੀ ਹੈ ਮੈਂ ਖੁਤਬਾ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਅਕਬਰ ਪਾਕ ਦਾ ਅਲੀ ਦਾ ਲਹਿਜਾ ਅਲੀ ਦੇ ਤੇਵਰ ਅਲੀ ਦਾ ਲਹਿਜਾ ਅਲੀ ਦੇ ਤੇਵਰ ਇਹ ਹੁਸਨ ਦਾ ਫਤਾਬ ਅਕਬਰ ਅਲੀ ਦਾ ਲਹਿਜਾ ਅਲੀ ਦੇ ਤੇਵਰ ਇਹ ਹੁਸਨ ਦਾ ਫਤਾਬ ਅਕਬਰ ਅਲੀ ਦਾ ਲਹਿਜਾ ਅਲੀ ਦੇ ਤੇਵਰ ਇਹ ਹੁਸਨ ਦਾ ਫਤਾਬ ਅਕਬਰ ਹੁਸੈਨ ਦੇ ਘਰ ਦੀ ਸ਼ਾਨ ਅਕਬਰ ਹੁਸੈਨ ਦੇ ਘਰ ਦੀ ਸ਼ਾਨ ਅਕਬਰ ਅਲੀ ਦਾ ਵੇਖੋ ਸ਼ਬਾਬ ਅਕਬਰ ਹੁਸੈਨ ਦੇ ਘਰ ਦੀ ਸ਼ਾਨ ਅਕਬਰ ਅਲੀ ਦਾ ਵੇਖੋ ਸ਼ਬਾਬ ਅਕਬਰ ਹੁਸੈਨ ਦੇ ਘਰ ਦੀ ਸ਼ਾਨ ਅਕਬਰ ਅਲੀ ਦਾ ਵੇਖੋ ਕੌਣ ਅਕਬਰ ਲੋਗੋ ਕੌਣ ਅਕਬਰ ਲੋਗੋ ਜ਼ਮਾਨਾ ਮਾਣ ਕਰੇ ਅਲੀ ਤੇ ਜਿਸ ਤੇ ਅਲੀ ਮਾਣ ਕਰੇ ਉਸਨੂੰ ਜ਼ੈਨਬ ਆ ਦੇਣ ਤੇ ਜਿਸ ਤੇ ਜ਼ੈਨਬ ਮਾਣ ਕਰੇ ਉਸਨੂੰ ਅਲੀ ਅਕਬਰ ਆ ਦੇਣ ਉਹ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਅਕਬਰ ਅਲੀ ਦੇ ਤੇਵਰ ਦਾ ਮਾਲਕ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੀ ਸ਼ੁਜਾਤ ਦਾ ਵਾਰਿਸ ਤੇ ਅੱਬਾਸ ਦੀ ਜੁਰਤ ਦਾ ਵਾਰਿਸ ਇਮਾਮ ਹਸਨ ਮੁਸਤਫਾ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਸੌਲਤ ਦਾ ਵਾਰਿਸ ਕੌਣ ਅਕਬਰ ਲੋਗੋ ਅਬਾਸ ਗਾਜ਼ੀ ਦਾ ਨੂਰ ਐਨ ਤੇ ਆਲੀਆ ਦੇ ਇਹ ਦਿਲ ਦਾ ਚੈਨ ਤੇ ਆਲੀਆ ਦੇ ਇਹ ਦਿਲ ਦਾ ਚੈਨ ਮੈਂ ਇਸ ਨੂੰ ਕਰਬਲ ਦਾ ਯੂਸੁਫ ਆਖਾਂ ਮੈਂ ਇਸ ਨੂੰ ਕਰਬਲ ਦਾ ਯੂਸੁਫ ਆਖਾਂ ਯਾ ਸੋਹਣਿਆਂ ਦਾ ਨਵਾਬ ਅਕਬਰ ਮੈਂ ਇਸ ਨੂੰ ਕਰਬਲ ਦਾ ਯੂਸੁਫ ਆਖਾਂ ਯਾ ਸੋਹਣਿਆਂ ਦਾ ਨਵਾਬ ਅਕਬਰ ਮੈਂ ਇਸ ਨੂੰ ਕਰਬਲ ਦਾ ਯੂਸੁਫ ਆਖਾਂ ਯਾ ਸੋਹਣਿਆਂ ਦਾ ਯਾ ਸੋਹਣਿਆਂ ਦਾ ਉੱਚਾ ਪੜ ਲਓ ਯਾ ਸੋਹਣਿਆਂ ਦਾ ਇਹ ਜੁਮਲਾ ਸਿਰਫ ਮੇਰਾ ਨਹੀਂ ਆ ਤੈਨ ਦਲੀਲ ਦੇਵਾਂ ਮੈਂ ਇਸ ਨੂੰ ਕਰਬਲ ਦਾ ਯੂਸੁਫ ਆਖਾਂ ਹਏ
سونا ہے میدان کربلا میں یاد کرایا ہوں مصر اگلا اور پرسا اس دا میں بیک گراؤنڈ پہ مصر میں لکھا کیوں ہے کربلا دا میدان علی دا شیر میدانی چاہے تیور بھی علی والے دستار نبی والی تلوار علی والی اکھیاں چلالی عباس والی میں قربان جاواں چھوٹا علی آیا ہے او بھی علی اے بھی علی حسین دمان کربلا ہی چاہے اللہ جانے کس انداز دے اندر سیدہ زینب نے تیاریاں کرائیاں ہون گیاں اللہ جانے کس انداز دے نال امام حسن مجتبی والا کمر بند بند کے جناب علی اکبر پاک میدان دے اندر آئے قبلہ واقعہ مقصود نہیں تنوں جملہ دسنا چاہنا علی دی خطابت دا وارث علی اکبر بولے تقریر کی دیئے خطاب فرمایا ہے میدان کربلا دا خطیب بولے مچل کے بول سبحان اللہ مسیتاں دے ممبراں تے خطبے دے ون آسان بازار دے چوکاں تے تقریراں کرنا آسان ہے او جناب والا موسم تے حالات دی تبدیلی دے مطابق سہولیات نال خطاب کرنا آسان ہے لیکن کربلا دے تپدے ہوئے ذرات دے اوتے قبلہ نوک سینہ دا خطیب بولے آؤ سامنے اصغر جائیں معصوم ویر دی لاش ہوئے خطاب کیتا علی دے وارث نے خطاب کیتا توجہ باوی ہزار لشکر دیاں اکھیاں چکھیاں پا کے حسین دا شیر بولے آئے توجہ ہے گال نمی ہے تھوڑی اوکھی ہے لیکن ان کتھے من پڑھا کتھے پڑھا تو آنو ہی سنا منی ہے تقریر کیتی ہے تے جملے کیڑے یا لے حضرت علی اکبر پاک دا خطاب فرمایا یا احابی جشام والکوفہ منظر ذہنی چانو اگے ہزاراں دا لشکر ادو ترے دین دا روزے دار وطن دور گھر کوئی نہیں بچے معصوم پیاس تو بھلک دے پین کچھ کوئی نہیں کتنے راتاں دا جاگا ہویا لیکن حسین والی استقامت علی دے لہجت تقریر کیتی ہے اکھی چکھ پا کے فرمایا یا احابی شام والکوفہ والخفا فی شد ظلمت و شبیحن بالمیدت وانا اشبہو صاحب المیراج و تندہو و ساریات وما انزلت بہل آیات المحکمات وانا اشبہو صاحب المیراج سمیتو تقولونا مقالاتکم احازا ملک مقرب او یوسف رجا او یوسف رجا قال جدی رسول اللہ من تشبہا بے قومن فہوا منہم فرمایا فترن اللہ شبیحن بے نبی جہی وولی سمیجن بے ولی جہی یا اہل الکوفہ افسوس ہوئے یار دکھ ہوئے یار کربلا والے ہیں نہیں انگلنا سنن آئے ہو امام پاکہ نبار گائے چھاظری لمامن آئے ہو مولوی ہیں دے لفظ اچھے یا میرے بادشاہ دے لفظ اچھے میں اس بادشاہ دی تقریر تن سنا رہے ہیں یار مل نہیں پہ گیا میں دل دا تے ذرا محبت نال بول سبحان اللہ برکت ملے خیرات ملے برکت ملے میں وہ تقریر سنا رہے ہیں تینو کربلا دے والی دی تقریر جملے سن برکت لے ایمان تازہ کر فرمایا یا
صحابی ششام والکوفہ والخفا فی شظلمت وشبیحا بالمیتت وانا اشبہ صاحب المیرا وسمیجن بما انزلت سورت آیات المحکمات وتمدحه والزاریات وتوصفه والمرسلات فرمایا سمیتو تقولون مقالاتکم احاذا ملک مقرب او یوسف رجا قال جدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرن اللہ شبیحن بے نبی یہی وسمیحن بے ولی یہی او کما کا اگلا عیسیٰ گے مفہوم سماعت کر لو آنکھی چاک پا کے فرمائے یا احابیش الشام والکوفہ یہ میرا مدرسہ ہے میں تاں واسطے اے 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 گل میں شروع کیتی ہے سارا آستانہ ہے سارے ادب دی جگہ ہے فرمایا او کوفے تے شام دے کرائے دے ٹٹو ہو نہیں سمجھے ہو ہزاراں دے لشکر دی آکھ چا کلا پا کے تے حسین دے شیر کہہ رہے یا احابی چا شام مل کوفہ او کوفے تے شام دے کرائے دے ٹٹو ہو اچھا بول سبحان اللہ اے کوئی علی دا لال ہی بول سکتا ہے نا اور فرما بل خفا فی شد ظلمہ وہ کسی ظلمت کی چمگادڑو فرما سا نور دے مینارا تو سا ظلمت دیا چمگادڑو اسا نور سارا گھرانا نور ہے سارا بچہ بچہ نور تو ہے نے نور تیرا سب گھرانا نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا وہ کربلا دے خطیب فرمایا وہابی شام والکوفہ والخوافی شد ظلمہ وہ تو سا ظلمت دیا چمگادڑا وہ شبیہ بل میتت فرمایا ہمارے ساتھ لڑنے آئے ہو وہ کسی مردار کی شبیہ ہو وانا اشبہ ہو صاحب المعراج فرمایا تم مردار کی شبیہ ہو اور میں احمد مختار کی شبیہ ہو اللہ وہ جی تمہیں مصرہ لے ہیں نا وہ جملہ فرمایا انا اشبہ ہو صاحب المعراج وانا اشبہ ہو صاحب المعراج فرمایا تم مردوں کی شبیہ ہو میں معراج والے مصطفیٰ کی شبیہ ہو اور جڑا جملہ تو انہیں منہ چالا یوں تالے زنگیوں سنو مصرا میں کتھو لے آئے فرمایا سمیتو تقولونا میں سن رہا تھا جب میں میدان میں آیا میں سن رہا تھا جب میں میدان میں آیا مقالاتکم تم ایک دوسرے سے کہہ رہے تھے میں دکھوں سے توجہ نہ ملی تھے فرمایا جسے لئے میں میدان ہی چاہیا تہاڈے بندے فرمایا شمر تیرے بندے ایک کرائے دے قاتل میں تک کے پہ ایک دوجہ کول پوچھ دے ہیں توجہ ایک دوجہ کول پوچھ دے ہیں احاذا مالکن مقربن او یوسف راجا فرمایا میں تک کے بندے تیرے نے فرمایا اے شمر اے بندے تیرے نے میں نو ویکھ کے ایک دوجہ کول پوچھ دے فہن احاذا مالکن مقربن اے کوئی فرشتہ آئے او یوسف راجا دوجہ بندہ آدھے اے فرشتہ نہیں مصر جو یوسف علیہ السلام ہو گیا اللہ اکبر فرمایا مصر جو یوسف آیا ہے کیا فرمایا اے پریشان کیوں دے ہو میں تو اندسے نہ میں کونہ اللہ اللہ قربان جاوہ فرمایا کالا جدی
رسول اللہ من تشبہ بے قومن حضور فرمایا جڑا جس نال مشابہت رکھدا ہے فہوا منہم میں شبیہ مصطفیٰ دی میں ہم نام مرتضیٰ دا فرمایا اہل الکوفہ اے کوفے والے ہو فرمایا اے کوفے والے ہو تانو حیا نہیں آدی شرم نہیں آدی تسا من حجم تم اوے سنو بڑی محنت ہوئی ہے میری اللہ دی عزت دی قسم اینا جملے آتے توجہ نعرہ تکبیر نعرہ رسال نعرہ رسال نعرہ رسال حضرت قبلہ پیر سید مناتب علی شاہ صاحب استاد العلماء ایسے ادارے دی شان آنکھوں نے سبحان اللہ سارے مرکز دمان سونا سید اللہ اکبر فرمایا میں جملہ دورا رہے ہیں استاد صرف دعا پلنے ناستے حضرت علیہ اکبر پاک کے فرمایا فرمایا یا احابیش الشام والکوفہ والخفافیش الظلمہ وشبیہن بالمیتت انا اشبہ صاحب المعراج فرمایا اگلا جملہ سمیتو تقولون مقالاتکم بندے تو آدے ہیں ایک دوجہ کول پہ پوچھ دے ہیں کہ احازہ ملک مقرب او یوسف راجہ کہ ایک کوئی نوری فرشتہ آئے یا یوسف علیہ السلام ہے ان کربلا دے میدانے چھے ہیں وہ تائی میں آنکھیں آئے عباس غازی دا نور اینے تے آلی آدے اے دل دا چینے تے آلی آدے اے دل دا چینے میں اسنو کربل دا یوسف آکھا میں اسنو کربل تا یوسف آکھاں یا سونے آدھا نواب اکبر میں اسنو کربل تا یوسف آکھاں یا سونے آدھا نواب اکبر علی دا لہجہ علی دے تیور اے حسن دا خطاب اکبر حسین دے گھر دی شان اکبر علی دا بیکھو شباب اکبر کون اکبر لوگو حسینیت دا وقار علی علی دے گھر دی بہار علی وقار علی ہے وقار اے بھی علی او بھی علی حسینیت دا وقار علی ہے علی دے گھر دی بہار علی ہے علی دے گھر دی بہار علی ہے شبیہ احمد شبیہ احمد تے خون حیدر جواب نہیں لا جواب اکبر میں اسنو کربل دا یوسف آکھا یا سونے آنا میرے پاک علی اکبر شان اے کہ جس تے حسین مان کرے جنہ تے سیدہ مان کرن او علی اکبر لیکن جس ویلے امتحان آیا اسین ہے علی اکبر پاک دے اندر خنجر دا پھل ترٹیا میرے امام نے اللہ اکبر دا نعرہ مار کے خنجر دا پھل کڑیا زبان تے ہائے ہائے نہیں واویلا نہیں نا صبری اور بے صبری نا شکری دا جملہ نہیں صبر تے استقامت دے پہاڑ بن کے خون علی اکبر نو حد تے چاہ کے عرض کرن مولا رزینہ بے قضاء اللہ اللہ میں راضیاں تے حسین تے تو راضی ہو جا
تُو راضی ہو جا اللہ رب ذوالجلال ساری حاضری قبول فرماوے خالق کائنات حضرت سیدنا امام علی مقام اور جملہ شہداء کربلا دیاں عظمتاں دا صدقہ اللہ دارین دیاں سعادتاں عطا فرماوے اللہ سارے اندیاں جائز تمناواں پوریاں فرماوے اللہ میرے شیخ دے اس آستانے نو آباد و شاد فرماوے دن دگنا رات چوگنی ترقی عطا فرماوے آمین وما علینا الا البلاغ المبین